سنة فتاة ناسمران مبل تاشعي جزئيو أب زكايرو سنة سرعات باستفلالي عودتات كم هرمز أنحي حموشة 265 تمحرو لومي كل التحملة عمر يقلام غازت إنياه ليديا تخلى مريم زدالو تتصاب يسعب ኤርትራ ኣብ መራይተና ካብተን ጽቡቕ ሰጎማ ሃገራት ኮይና ኣብ ቅድሚት ካብ እትስራ ዓመታት ኣውፂራላ ተመሓላለፍትን ዘይተመሓላለፍትን ሕማማትን ምቁፅጻር ዘካየደቶ ጻዕሪ ሸፈነ ክሳበት ናብ ዝለዓለ ደረጃ ንምብጽሑ ዝወሰደቶ ቁልጡፍ ስጉምቲ ከምኡውን ኣፍልጦ ህዝቢ ኣብዚ መዳይ ንምብራህ ዘካየደቶ ጎስጓሳት ካብተን ዝጨበጠቶም ዓበይቲ ዓወታት እዮም እዚ ድማ ውጽኢት ናይቲ መንግስቲ ኤርትራ ንምዕባል ዓቕሚ ሰብ ዘካየዶ ዘሎ ገዚፍ ወፍሪ እዩ كوليج سنة فلتت أن أسمرا لومي كلت حملة مبل تشعي جزيو أبزا كايرو سنة سرعات بستفل عليه عودتات كم هرم زيت أنحي حمشتين 265 تمهارو أمريقون زوم 45 مئتاوي تمانت كلتين 256 دك أنستيو زركبهم تمرقتي كلتين 286 بديجري كلتين 279 دما بديبلومايوم دينايت كوليج دكتور جدي جبريل يوحنس أبز سمعتو قال بغاء فلتاتن مياوي كلاتين زدلبو بديسيبلين استخصصون مياويان من مفرايز كاير زلو تعري أمن أباكي إلى وعاقمن من محياش أقلقلوت أنان عبا استواتو يقبر كم زلو أرديام من رححاقن ارغانن هنصاتات كمون واحد دق حجر ممهرانن كابتوم قند بدواتات مخانم زغلصت دكتور جدي درجه ممهرانن اب نطف سرح زركبو ابالاتن كبن مبال زوهاب سلطناتات بسفح ملكو مقصال كمون بقعت استرغاغص اغلغلوت لابراتوري بدرجه حجر مصفح كابتوم ابز عمت زبعتو بزسرحالهم زلو مدبات مخانم ابراهام ሚኒስተር ጥዕና አሚና ኑር ሕሴን ብወገና ኩሉ ዜጋ መሰረታዊ ጥዕናዊ አገልግሎት ንኸረክብ በተሓደ ደረጃው ዝሓለወ ምዕቡል አገልግሎት ጥዕና ናብ ኩሉ ከባቢታት ንምዝርጋሕን ድማ በተኻልእ ሓያል ጻዕርን ወፍርን ይካየድ ከም ዘሎ ብምሕባር ዛጊት ብዝተሰላሰሉ ዕማማት ኣብ መዳይ ጥዕና ዓበይቲ ዓወታት እኳ ተመዝጊቦም እንተለዉ ገና ሓያልን ውሁድን ስራሕ ከም ዘድሊ ኣስሚራትሎም ኣብ ዝሓለፈ 26 ናይ ናጽነት ዓመታት ኣብ ጥላት ጥዕና ብሓፈሻ ኣብ ጥዕና ኣደም ህፃንን ድማ ብፍላይ رؤي لوطي تمزغيبلو كموطيتو نتنموت ادي ابغزي وليد نتنموت ህፃናት ከውን አምንካይ ተላገት ሕማማት ብዘተባብ መጠን ጎዲሉ ይርከብ ሽሕኳ ኣብ ኩሉ መዳያት ዝጭበጥ ዓወታት ተመዝጊቡ እንተሎ ናብ እቲ መንግስቲ ኤሪትራ ተልሞ ዘሎ ደረጃ ምዕባለ ንምጻሕ ገና ስራሕ ዘድልዮ እኳ እንተኾነ بتي أقدمه كسرحلون كوهلون زتأنها نتفتاتن إماماتن بتبروه تسفون نتعينا يحوق أي كخونن وكيل تمرقت بجديو أبز حلف عمت أبز تفل عليه بوتات حجرنا تمديبهم زت ريوان أي سرح تمكرون كيلتن نحبرة سبام بقوا عجل جلوت مخهبو حجاز من بارو تقيسو إلا تمرقتا إن يتلو زي كونس نويحين بدهم جعزو أبكرنا كم زلون نفسنا إن زخاخر له أجات أمي وكبل جليتو أتيكم بصون هكين ترزي موابقات زي هلال سعرن بسفلين دحاتتيو إزي أبزي بسحابة قرب بتسعطول عوتن عمر عالبو عطبتاو اللوتن توقوبيو زولو زبنا زي كون نتاوي كمسل يخيلي انتخونا كمورات أكال حبر السب مغانا متن عوت كبيت سعرة متلب لوتي عمساسو كسبتاو ديكونا فلكتاوي مهانو بزيادة ما ترزم وياونت كابزي أبزي كنبصح زوفنايو استعاطف صعري أتكرو كمون يتحاسب على لونت كمستلب كردانا يقبو نور زيغا مفراي سلطن حبرتسب مهنات مخانو زغلصو ريتهم نيرنا زهابو تمرقتي ابطلات ان تمزغيبهم زلو عوتات من عقابن كواب زصنح اغلغلوت من معبالن بزي تغلابانت كمسرحو ارغاغيصوم كل سبسي معرض هون تاشم opportunities وهابالو ناي تمرت إذا من بسناس بتعاملنا نمسكنا وزخلو كم زجاروس كم هنا زخون هون بزخون تمهارو نحن بنحس كنمرأس لنا مرة عبي حالاتنا تسكمنا لنا مراتو ناي حلنا بداية زخون ناي health تمرت مالتي the nursing day or day مالتي so داخل نبي
4 ማለት ሙሉ 4.0 ወይ ድማ very great distinction ወደ ማለት ሰማሃረሰብ ከም changing agent ሆናሎ ማለት ስለዚህ ነዚ ሕብረተሰብ ስንሕናስ ክንቀይሮ ክንፍትን ኣለና ማለት ኩሉ ሰማሃረሰብ ሲ ካብ ጥቅሚ ዝነበረሲ ገለ ፍሉይ ነገር ከተኣታቱ ክኽእል ማለት እዚ ኣብ ሕብረተሰብ ንሕና ከዓ በቲ ሰማሃርናዮ ሓድሽ ኣበርክቶ ከነተኣታቱ ነዚ ልክ ከም ሕጂ maternal mortality ጎዲሎ ዝበሃል ኣሎ ማለት ናይቶም ቆልዑት ካብ ሞት infant mortality ማለት ነው ናብ ታሕተ ደረጃ በፅሕና ንሱ ጥራይ ዘይኮነ ኣብ ካልኦት ሃገራት ዘይተገብረ ኣዝዩ ነው ዓበይቲ ሪሰርች ጌርና ነዚ ሃገርን ህዝብን ክንከሰት ተስፋ ገብር ማለት ነው ከም ተማሃሮ ናይ ጥዕና መጠን በቃንቲ ህዝብና መንግስትና ብነጻ ዘምሃረና በቃ ህዝብና መንግስትና ሲ ክንክሕስ እዩት عند ዕላማና ስለዚህ ድልዋት ኣለና ንስለ ዘረባ ጥራይ ዘይኮነ ግን ፈሊጥ ካለኻ ተሓላፍነቱን ተቀቢልከ ኣለኻ ስማው ዘይኮነ ግን ኣብ ግብሪ ሞዓል ኣብ ግብሪ ምስራሕ ኣብ ግብሪ ተሓላፍነትካ ምውፃእ ኣብ ግብሪ ክሪኤቲቭ ምዃን ትዝመጻካ ቻሌንጅስ ኣብ ትባይታ ከነርኦ ግባና ኣብ 1995 ኣብ ትሕቲ ዩኒቨርሲቲ ኣስመራ ዝተመስረተ ኣብ 2005 ድማ ከም ርእሱ ዝኸኣለ ኮሌጅ ዝኾነ ኮሌጅ ስነ ፍልጠት ጥዕና ካብ 1999 ብጠቕላላ 3145 ተማሃሮ ኣመሪቖሎም ሎሚ ኣብ ኤርትራ ክሳብ ስድራሓ ከባቢታት ተዘርጊሑ ዘለዋ ትካላት ልዑል መሳለጥያን ንዓቕሚ ሰብሪ ተዋዲድለን ንህዝቢ ጽፉፍን ኣገልግሎት እናሃባ ጥዕና ዝተባሕተ ሕብረተሰብ ኣብ ምምላጥ ልዑል ኣበርክቶ ይገብራ ኣለዋ እዞም በቲ ጊዜ ዝንሪኦ ዘለዉ ሞያውያን ድማ ነዚ ንምምዕባልን ንምድራዕን ከምኡውን ዝጨንሓ ሓዋሳት ኣብ ምምላእ ዓብዪ ኣስተዋፅኦ ይገብሩ ከም ዘለዉ ዝፍለጥ እዩ እዞም ትትፍ ንሪኦ ዘለዉ ነዚ ዝጨንሓ ኣገልግሎት ናብ ዝሓሸን ዝማዕበልን መድረኽ ከምዝሰጋግርዎ ፍሉጥ እዩ ብወገና ዮሃና እንኳ ኣብ ላዓት ናበልና ጽቡቕ ንስራሕ ዕድል ንምንየሎም ኢድያ ተኸማዮም ካብ ዩኒቨርሲቲ ኣስመራ إذا خمزي لنكولو أب حال نقص زباد واروات دوكينو زركب كولج نقدن سنقط طبعا تمالين مبل عسراي جزيو أب زجورس نسرعات 315 تمهرو بديجرين دبلوما نبريقهم زرت ليديا تقول مريم ياسين صالح 42 مئتاوي دقة أنستيو زركبو مرقات 291 بديجري 224 دما بدبلوما خوينهم بعودات حساب محدرة وانين سنو قطبة محدرة جنزب بانكاوي أسرارحان هزباو محدرانيوم تمهرتم وديوم أب كسرت كوليج أبستخايد سنسرعات دين نايت كوليج دكتور استيفانوس هايل مريم أبزس معقال تمهرتين كلكم حتى محبرة وفتحت راي زي كونه معرين كتسال نتوستو حسن نعبالا نمرقاتون أقداس النتو عبي مخان دحر مقلات منقست يارترا أبزاهلو فو إسران شديشان عامتات توتوح ناي ممهار أدلات نخل زيغان مفتار زكايرو تعرتات نا أقداس النت تمهرتي أب هقراو لمعدنت سرمخانو أبرهم كوليج نقدين سنة قطبان أبزا حلفو 10 عامتات مدلدال بروغرامات تحت مرقة ممعبال عوتات تمهرتي محيال عقم مهران مدلدال زمدناتات مسنا يدق مشارخ تتكالات تمهرتي كمون أب مرمر سومركوسين يدحر مرقات تمهرتي مبقاس كنطفو مصنحو دكتور ستيفانوس بتوسخي أرديم ሚኒስተር ቱሪዝም ወይዘሮ አስካል መንቆሬስ ቦገና አጽላት ትምህርት ዝምዝገብ ዘሎ ገስጋስ መርአያ ናይቲ ማህበራዊ ፍትሕን ምርጋጽ ዝሰላሰሉ ዘለው ዓበይቲ መደባት ልምዓት ከም ዝኾነ ብምጥቃስ ብዝተፈላለዩ ሞያታት ዝምረቑ ዘለው ተማሃሮ አበርክቶም ኣብ ምህናጽ ሃገር ክዕዘዙ ዜግነታዊ ሓላፍነት ከም ዘለዎም አብርሃም ዝለዓለ ግምት ተዋሂቦ ዝተሰርሓሉ መትከል ምዕባል ዓቕሚ ሰብ ብዓሰርተታት ኣሽሓት ዝቑጸሩ ዜጋታት ብዝተፈላለዩ ደረጃታት ሞያና ተመረቑ ኣብ ህንጸት ሃገር ዓብዪ እጃም የበርክቱ ምህላዎም ገለ ካብ ክጥቀሱ ዝኽእሉ ምዕባለታት እዮም መንእሰያትና ሕድሪ ፀይሮም ንሃገርና ካንፅዋን ውሕስቲ ክገብርዋን ዓጢቖሞ ዘለዎ ፍልጠትን ክብርታትን ንሕጅን ንመጻኢ ወለዶን ዘተኣማምን እዩ ንስኻትኩምን ኣሰሮም ተኸቲልኩም ብቕዓትን ሓላፍነታውያንን ዜጋታት ንኽትኮኑ ነዛ ሕድሪ ስዋእትና ዝኾነት ሃገር ብስራሕን ብሞያን ብተወፋይነትን ክትሃንፅዋ بويا زقسمكم مفلسات أبرح هاجركم حزبكم منجستكم كتوعلوا دلوقتي كتكونوا يكبر
ዕለተ መመረቕተና ፍሉይ ዝገብሮ ኣብቲ ኤርትራ ብቁጠባ ርእሳ ክኢላ ኣብ ጉዕዞ ምዕባለ እትምርሸሉ ዘላ ግዜ ምዃኑ ዝበለ ወኪል ተመረቕቲ ብግድኡ ኣብ ኩሉ ሃገራዊ መደባት ከም ትፅቢት ህዝቦምን ሃገሮምን ከገልግሉ ዘለዎም ቁርብነት አረጋጊጹ ንሕና ተመረቕቲ በዝሎም ዕለት እንስከሞ ሓላፍነት እንተሎ ነታ ኻበያታትና ከመያብ ዝተዋህበትና ሃገር ናጽነታና ናህር ምዕባለኣን አውሒስና ንኹሉ አንጻር ህዝብ መንግስቲ ኤርትራ ዝቐነዐ ሽርሕታትን ትንኮላትን ብሙሉእ ዓቕምና ብንቕሓትን ብዓጸፋ ስራሕን ክምክቶን ክንቃለሶን በዚ አጋጣሚ ቃል ይኣቱ ተመረቕቲ ነሪና ኣብዝሃቦ ቃል ብዓጸፋ ስራሕ ሕድሪ ሰማዕታት ከተግብሩ ዘለዎም ድልውነት ገሊጾም በቲ ዘምሃረና ዓውዲ ብዓቕምና ማለት እዩ ፍልጠትና እንዳስፋሕና ተመክሮ እንዳደለብና ነቲ መንግስቲ ካብቲ ዝሃበና ንላዕሊ እገነቶም ብድሕቴና ዝመጹ ወለ ደቅና ዲዮም ኣሕዋትናውን ንዖም ከምዚ ዓይነት ዕድል ንኽንፈጥረሎም ካብዚ ዝበልጽ እውን ንኽንፈጥረሎም ክትፅዕር ይላቦ ማለት እዩ ኣብ ዕድልና ሓቂ ክትሓስቦም ከለኻ ምሽ ብዘይ ዝኾነ ክፍሊት ዝኾነ ነውፅኦ ነገር የለን ንምሃር ንበልዕ ንሰቲ ንኽበፅና ጥራይ ዳንበር ንኩሉ ሲ ሓወላስ ኻውን ብዝኾነ ክፍሊት ከይተሸገርካ ሓንጎልካ ቀሲሙ ንኸፅናዕ መፍቲ ትምህርትካ ከተድምዕ ገለኻ ኣትፈር ኣለዎ ኣብ ካልእ ሃገራት ኬድካ ብኣሽሓት ናኸፈሉ ክመሃርሉ ከለዉ ንሕና ግን ብጥርሒ ብምርካብ መንግስቲ እንዲ ዓብ ዕድል እዩ ጌርና ሰው ብጣዕሚ ደመስግኖ መንግስትና በዚ ሃገር ገለ ነገር ገይረላ ዓባይ ኮይነ ከማይ ዓብያ ሃዛ ሃገር ካህርያ ደሊ ማለት ኣብ ኤርትራ ከም ሓንቲ ንእሽቶ ሃገር መጠንሲ ካብ ንዋዕለ ህፃናት ጀሚርና ንሕናስ ወላ ሓደ ብዛዕባ ክፍሊት ገለመስ ንፈልጦ ነገር የለን ካብ መጀመርያ ክሳብ መወዳእታ ካብ ኤ ክሳብ ዘድ መንግስቲ ብናቱ ወፃኢታት ኣምሂርና ንሕና ሕጂ ናብ ዕዳ ምኽፋል ገፅና ኢና ማለት እዩ ምክንያቱ ነቲ ዘምሃረና ነቲ ዝሃበና ዕድል ኣነ ጎልደን ኦፖርቹኒቲ ኢለ ዝገልፆ ኩሉ ግዜ እዚ ከምዚ ኢልና ክንምረቕ ሎማዓንቲ ዝገበሩ سواءتهم حجي زخانة يخل نجبره نتفتح وما بدهم زيتوا خينه بزي تبلابانات بزي زخانة يخل تهكيت كا كنجلجل كلها تنادي دلوقتينا ኣብ 2005 ኣገልግሎት ዝጀመረ ኮሌጅ ንግድን ስነ ቁጠባን ሓልሓለ ካብ 2008 ክሳብ 2017 2325 ቢዲግሪ 2337 ቢዲፕሎማ 32 ድማ ብሰርቲፊኬት በጠቕላላ 4694 ተማሃሮ ኣመሪቕሎም زلنا وقتي ممرقيو وقلنا كلهم تمرقتي يوحنا بل نقل زينا كنسجر اب زبادو واقع بحريص اجنان توسخ كفلتاتن زلين ابيت تمرتي اب زنا يكرم توعرفتي غزيه قطف قلحتا كغبرالن محدارت زبا نطفتا سرحوا بزغمغم الاوان مزخ قريبهم بسراسا سنه بكتما عسباب استخاد عقبه اب تمرتي طنا حرشا حبت عسا ባህላውን ስፖርታውን ንጥፈታት ከምኡን ዜናው ስራሓት ናይ ዝተሳላሰለ ንጥፈታት ጸብጻባት ቀሪቦም መሰረት ጸብጻባት 78 ሚሊ ሊትር ዝዓቆኑ ዝናብ ከም ዝወቕዓን 50 ሄክታር ከም ዝለምዓን ኣብ መዳይ ጥዕና ድማ ኣብ ኩለን ትካላጥና ልዕሊ 20000 ሰባት ተመላሊሶም ክሕከሙ ከለው ን120 ሰባት ዓበይትን ንኣሽቱን ናይ መጥባሕቲ ኣገልግሎት ከም ተዋህበ በሪሆም ተሳታፍነት ኣብ ማዕድ ትምህርቲ ንምዕባይን ውፅኢት ተምሃሮን ምሕያልን ክካየድ ዝጸንሐ ንጥፈታት ዝምስገን ውፅኢት ከም ተረኽቦ ዝጠቐሰ ጸብጻብ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ቁጥር ተምሃሮ ካብ ናይ ዝሓለፈ ዓመት ብ4.2 ሚእታዊት ከም ዝዓበየ ካብ ጠቕላላ ቁጥር ተምሃሮ ድማ 82.3 ሚእታዊት ከም ዝሓለፉ ሓቢሮም ብዘይካዚ ንኩነታት ክሊማን ዘሎ ሕፅረት መጓዓዝያን መሳለጥን ኣብ ግምት ብምእታው ዜናዊ ሸፈነ ንምዕባይ ዝተኻየደ ጻዕሪ ዝምስገን ምዃኑ ተገሊጾም ኣመሓዳሪ ዞባ ደቡብ ኣቕዋሕ ባሕሪ ኣምባሳደር መሐመድ ሰዒድ ማንታይ ኣብ ዝስምዖ መዛዘመ ቃል ኣብ ዝቕፅል መንፈቕ ብዝያዳ ውህደት ኣድማዕ ስራሕ ንምዕማም ብዝለዓለ ክስራሕ ምዃኑ ኣነፂሮም
أبنو الزوبا دك أمحرة لقسدم حفشة ولنتاو لقسدم دما فلاين مسسان ككار بتصنحن فتات بعسران شعاتن سنة أنفر محبر ولنتاو وين لقسدم قيمهم أبتنا برتدك أمحرة وكلتيج أنافر منيسرتاتن أبالات محبر ولنتاو وين لقسدم زوبا دوبن سترخبو لسنة سرعات نعقداسنة لقسدم زملكتا استمرو بسبب مويع توحيبهم وانا صحافي محبر ولنتاو وين لقسدم زوبا دوب أتو تأمرات كستياب زسمعو قال مسرات محبر كاب درجة زوبا ناب درجة نقص زوبا مزرقحو مرأيان ايتي نابر خزمت زلون أحد حبرة السب أبلك سدم مخانب بمحبار أبنو زوبا دك أمحرز الكبات كالات منكستي نعبيتي استمسرتج أنفر متحبارن كعزة أزخاخيروم حلاف المنيستر عناب تنقص زوبا دكتور بارنباس باهتا بجدو ناقدر سنة لك سدم حفشة ولنتاو لك سدم لما بفلاي أم مدحان هيوات دحر مقلات كل أبال حبرة السب بزتك عدم هيوات وتصعات وقناتون خدحن إجامو كبركتن أبال محبر ولنتا وين لقى استدام كخونن صويهم أما حدرنا الزوبا دك أمحرا أتو سيون قبر إيوسس بوغنو اتستا مسرة أنفر نتدرو ناسرة أزمة زولو بحال دك استدام مدرع كسرح بمسخر محدارنا الزوبا عدلاي مدقاف كمز قبرلو أساخيروم أبتا قاطامي ناقدا سنة دمن ترى حبرة السب أبلك سدامن زملكت سنة أواو مدبات قريبوم